پنن واقعہ پانے فرماون بجا سا آس میں تو بج دمان نظرہ کو صاحب شامت ات کو میں معلوم تم کچ لکو تو تم چھ یاد گرس بہز تا اس اد گرس مس اتیش واریا جانے پہچانی تے ان جانے تے واریا زاناک واریا زاناک نہیں کی میں وہ نکس کے کو صاحب سے سید یہ مو کر میں اشارہ کمس کن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک یلے سے میں گڑنی نظر ترو ینس روی مبارک سن میں کر ٹٹ وہار تے اچن بگوس مہو کیا گوس یعنی بگوس دیوان بوش روشن کیا چس شنی دا کای شود مانن دی دیدا فارسی ول چ ونن یم صرف بوزمت یو تاش کیا سکری کر مقابل تمس یم پنیو چشمو وچمت چھنا ہوتے چھنا فرق اکھانے کا چ اشتی وچن موبائل اسپیکٹ چھنا وچن مگر اس کھانے کا بس برونٹ کین گش اس حقیقی کھانے کا تمس کیا چھ تے یمس کیا چھ کرتا اش فرق اش نتر امس کو نظر میں صاحب اس کو مین دلندز گوی کیا مین دلندز گوی یہ شخص گش پر زور آسن کیا یہ شخص گش زور آسن اور میں اسوس پڑمت تورات اس من کہ تم صاحب اس اللہ تعالی جمال کرمت عطا مگر میں اس نے پتہ کہ یوت جمال اس یوت ہاں یوت جمال کیا فرماون کہ میں نے نظر نہ سچن یوت حسن جمال کون سے وشمت یل نو اسی کن وچے کیا فرماون دلندز گوی کہ یوسی نبی یم سن تذکر کت مچ کتاب میں بہرحال دلن دس گوہی ام پت کور کلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر کلام بوجھ تی گوز حیران میں ون یوت کلام ایک نام انسان کے رتے کیا یوت کلام ہے کہ نہ کیا ات کلام اس فصاحت کا چاچ بلاغت کا چاچ چاشنی کا چاچ مدریت میچر کو تاس عارفین چھ لیوکھمت دنیا من زوئی کلام یمن من انوارات یمن من انوارات نور اخ کلام اللہ کیا کلام اللہ اچ انوارات من بیش کلام رسول اکرم صلی اللہ علیہ وسلم اتش انوارات اتش سری چھ اسہ ہی کی صاحب دل تس خبر کدی یتھ متس من گزرے مت امت بڑ بڑ اہل اللہ اک بزرگ سٹا تھدی پایوک مگر امی ولی کیا امی ولی گو یم سکولس من مدرسہ من پڑھمت آس تھی حضرت شیخ العالم رحمۃ اللہ تم چھ کنہ سکولس گمت مگر تہند کلام وچھو یہ قرآن پاکس من یہ حدیث مبارک مبارکن من سہ تم قاشر پاٹ پنن شعرن من بیان فرمومت ات چھ فرمومت مثلاً بہ مثال اخ کینتن قبر چھ پوزن شیرے کینتن قبر چھ کینتن قبر چھ سیاہ چاہ کینتن قبر چھ سیاہ چاہ امی بانی کیا گو ہجو حدیث پاکس من القبر روزۃ من ریاض الجنہ او حفرۃ من حفرۃ النیران یس ہسا یہ قبر چھ قبرستان یل تہ قبر من ترویو نی میت یا تاش امس جنت باغ کیا یعنی مان تو یہ ترو جنتس مزی کت مت ترو جنتس مزی ترو اتھی یہ سو جنت یا جہنم کیو کھڑو مزا کھوڑ اخ جہنم کیو کھڑو مزا مگر حضرت فرمو کینسن قبر چھ سیاہ شاہ کیا سیاہ مانے گو گرہن مگر سوال یہ نار ہے سو کت کیا سیاہ سو گھ وزول تیل گھ آن کینسن قبر چھ وزول چاہ ام کیا فرمو صحیح فرمو وجہ وجہ چھ حدیث پاکس من ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تبار تعالیٰ زول جہنم ساسس ورس کتس کالس یعنی ساسس ورس روز دزم ات کٹ تنور زالن کس کاندر چھ زالن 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 فرموک سہ گو وزل تمک دیوار گئی وزل نار ہی ٹنگل ہی پہ زولن بیس ساسس ورس کیا تات گو رنگ تبدیل رنگ گو چینج تک کیا گوس تات گو سفید رنگ کیا گوس نارس تہ گو سفید رنگ تو سیود کتنا دیوار دے مگر اس نار مگر اس پت زولن بیس ساسس ورس پت گو تر رنگ کرہن کیا گوس تو نارس تہ گو رنگ کرہن اور دیوار دے رنگ کرہن سیود کتھا یہ کرہن نار یل کن کن پکہ شاکن ساس کرہن اگر کن کھڑس من تراون تت کیا پن چونکہ جہنم نار روز وی کرہن کیا روز توے فرمک سیاہ چاہ کیا معلوم سپدو زبردست زانن وول چھ اوسمت زبردست یہ گو علم الدنی
علم الدين تذکر قرآن پاک سمجھتی ہے وآتیناہ من لدنا علما. بہرحال امی قسم کو سی بزرگ امیس بروٹ کن یہ لکھا قرآن پاک کی آیہ کریم پڑھ ہے پڑھ بہت موسم پتہ اسیس پرسن حضرت یہ صاحبن کرنم تلاوت کیا ام کیا پڑھ حضرت اس فرمان ام پڑھ قرآن پاک کی آیہ کیا پڑھن قرآن پاک کی آیہ اگر کان حدیث مبارک پڑھ ہے حضرت اس فرمان ام پڑھ حدیث مبارک اسن کانس لکچہ ہستی لکھمت کی اسن علامہ احمد بن مبارک سلجماشن رحمت اللہ تعالی علامہ مولوی صاحب نا علامہ یم ساری علوم اس پڑھ مت خبر کتا کتاب چھ لکھمت عجیب غریب واقعات اس پنس پیر سند واقعہ لکھن کم سن مگر تمہیں پتا میون پیر اس نے پڑھمت کنے مضبوط ناظرہ اس نے پڑھمت کیا ناظرہ اس نے پڑھمت ون مے ہسا وون پنس پیرس اکہ دہ میان پیر ژے کتھ کٲٹھۍ چھکھ ونان یم پوڑ حدیث مبارک یم پوڑ قرآن مجید فرمو حظ کہ یل کان تلاوت کری مثلا ایک پوڑ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد یم یم الفاظ یم آسہ مز کٔڑ ات سۭتۍ چھ نور نیران کیا چھ نیران بہس پرزناون ات مز نوری خدا کیا چھ ون اگر کٲنس پوڑ انما الاعمال بالنیات و انما لمرئ ما نوى یل الفاظ روی اندی آسہ مز ات مز چھ نیران نور سۭتۍ چھ نوری نبی صلی اللہ علیہ وسلم نوری محمد چھ ات مز کیا یہ درامت آ زبانہ مبارک رسول اکرم صلی اللہ علیہ وسلم تہند اثرات چھ سی تہند انوارات چھس شیخ فرمان مے دوپ بہ کر علامہ فرمان مے دوپ بہ کر پنس پیرس مزید سوال تاکہ مے گھس پور اطمینان مس حضرت بہ پڑھا تہ بروٹ کن کی سا تو پتہ ون زو مے کیا پور فرموس پڑ علامہ کر کم ام پڑ قرآن پاک آیت مگر منز باغ تھونس حدیث مبارک آ کیا تھونس زانت مونت کیا پڑھن حافظ الصلوات وصلاۃ الوسطی والعصر وقوم للہ قانتین حافظ الصلوات وصلاۃ الوسطی صلاۃ العصر وقوم للہ قانتین شک فرمو چا پڑھت قرآن پاک آیت اکھ ٹکڑ حدیث کیا اکھ ٹکڑ کیا حد مز کس حظ ٹکڑ وہی العصر کیا عصر وجہ دونس یت درو الگ نور یت درو الگ نور تو نور تل تور مے فکر نت کتہ مے پتہ بہ کیا حاضر چھس دوستو یم چھ تم کلام عبداللہ بن سلام فرماون یل ہسا گوڑ مے روی مبارک وچھ کیا وچھ مے تور فکر کہ یہ چھ نہ کانہہ عام انسان یہ چھ بدلی نور یہ چھ بدلی نور حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماون مصر چو خواتین وچھو یوسف علیہ السلام شراپ چھک اتس مز قرآن پاک وچھ نا ہوش رودک نہ کہیں یہ اونگ سنجک وسن چھ خون کیا چھ ونان خون فرم قسم پروردگار سن اگر تم وچھن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیل تٹین جگر تیل چٹین سوال تیل کیا چھ جاد مشہور حسن یوسف علیہ السلام حضرت ہن کیا چھ اچھ جواب لکھ حضرت شاہ عبدالرحیم صاحب رحمۃ اللہ انفاس العارفین اس مز فرموس پروردگار سی گرتن تھو اوڑ حسن کھٹت تہند کیا تھون اوڑ حسن جمال تھو کھٹت کم سن رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا جی فرمو تیلے کن برونٹ کن کان دڑتی برونٹ کن کن کان یوز گو تم روزن کابس مس اڑ گچن ہارٹ فیل اڑ گچن بے ہوش اڑ گچن کیا اس لیے پروردگارن فرمو اور یم امتی یم گچن ہکن ہکن صحبتس مز روزت اس جمال تھوک تہند کھٹت کیا تھوک جمال اور شاہ عبدالرحیم صاحب رحمۃ اللہ فرماون یہ کہ پروردگار نے تھو اڑن کھٹت حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تم فرماون مے چھ اکی لٹہ وچھمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت فاطمہ تو زہرا دس فرما رضی اللہ تعالیٰ عنہ مے چھ اکی لٹہ وچھمت رسول اکرم تہ کیا معنی گو اکی لٹہ تم وے ساس پھری وچھ فرمو اکی لٹہ وچھ مے سہ پنس نورس مز کت مز اس تم اصل جمال اس پروردگار عطا فرموک سہ ہن برداشت کرت تو عبداللہ بن سلام فرماون کہ روی مبارکن کورس گوڑ کیا حیران امہ پتہ کور کلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا کورس چونکہ ہوتی اس نا اہل عرب تمس نا پتہ کلام کیا کورک یا ایہ الناس یا افس السلام واتم الطعام وصلوا باللیل والناس نیام تدخل الجنت بالسلام رواہ البخاری عجیب و غریب کلام چھ یہ موبائل تھی گس بند دوستو غور کرو پریت کان جملہ گھس ختم میمس پہ کت افس السلام کیا افس السلام واتم الطعام
وصلوا بالليل والناس نيام تدخلوا الجنة بالسلام. حالانکہ یہ چھ کلام اک چھ کلام چھ نظ قسم اگو کلام منظوم کیا یت نظم ونان کیا بیا گو کلام منصور کیا میم نون سیا واو ترے منصور ہو منصور نہ کیا سواد سے سگو مدد کیا ہو منصور بکھرا ہوا کیا یہ تائی یل اس کان کتاب اتس من تلو یا تا اس نثرس من لکھت یا تا اس نظمس من لکھت نثر من پروز کیا نظم من پوئٹری یہ تلت کیا تعداد گھن ہور ون ال برابر یس شہرس وزن آتی گھر نثرس من توہ اخ تفسیر در منصور کیا منصور کیا گو در گو مخت در گو منصور گو چھکرومت ترجم کرس بکھرے موتی کیا کتاب کیا تھون ناؤ بکھرے موتی یعنی سہ کرس ترجم گو ات مز موتی مگر یہ چھکرت یعنی یہ کتاب چھ نظمس من کی نثرس من کت من وہ یہ کلام فرمو رسول اللہ سسمو یہ نثر کیا مگر چاشنی چھس نظم کمس یہ اک بحث لیکھمت حضرت شاہ ولی اللہ صاحب محدث دہلوی تھی کہ قرآن پاک چھا نثر کن نظم نثر کن نثر چھا کن نظم اہل عرب اس زبردست منظوم کلام پیش کرن فرو چھ یہ نثری مگر اس چاشنی نظمس من آسان کیا نظم گو نا چھنا پڑھن دات شریف پڑھو ون سہ پڑھو یہ سہ پڑھن ترنم سان سہن دلچن تارن کیا چھڑن چھا کن اتے اوش پیٹ زور تہ وسان اثر تسان ون زن پڑھو سیود یہ سہ کر اثر فرمو قرآن پاک سے نثرس من کیا مگر چاشنی چھس نظم چاشنی چھس یہ کمال امیک نت نثرس من نظم چاشنی آن کی پڑھان بل قاری صاحب کھانا بہترین اللہ سیر سور رحمان پڑھ کیا صرف ون نجمی زا ہوا ما دل صاحب وما ہوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا توے فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس قرآن پاک ترنم سان پڑھنے کی تغنی یت ون فلے سے منا فلے سے صبح مرد پڑھو علم شریف الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین فرمو لیس منا کیا نا اس کا چھن قرآن پاک پڑھن کی تیل کیا پڑھن الحمد للہ رب العالمین اس امی انداز پڑھن یہ پڑھن ہمیں انداز تو فرمو کہ یہ وجہ کہ اہل عرب کیا اہل عرب تم حیران گسن کہ یہ چھین کلام منظوم ات کیا یوت اثر وچو افس السلام کیا افس السلام ات باسن وزن زن منظوم یہ تلت کیا ترجمہ یوت کر بات یا یو ناس الوکو یہ حضرت عبداللہ بن سلام فرماؤ جس میں گوڈنک ارشاد بوز بزبان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم سوس یہ ارشاد افس السلام کیا میانے امت سلام پھیلو سلام خوب سلام کرو خوب سلام سلام چھ عجیب سلام چھ بغیر سلام کرن انسان بیس مگر نفع چھس واتن پانس نفع چھس واتن کیا چھس واتن پانس نفع ایک شخص کر بیس سلام السلام علیکم السلام امیک معنی گو سلامتی ہے ثے پہ تم ونس وعلیکم سلام ثے پہ سلامتی سلامتی معنی گو یہ پروردگار دتمت سہ روز نئی برقرار سہ روز نئی ایمان چھ نئی دتمت صحت چھ نئی دتمت اولاد چھ نئی دتمت دولت چھ نئی دتمت عزت چھ نئی دتمت شاہ یہ کینسا تم دتمت سہ روز نئی برقرار تات من گھن نقصان کہین ہم ونس وعلیکم سلام کیا ثے پہ تھی سلام یہ کینسا پروردگار دتمت سہ روز نئی بس سلامت بس سہ روز نئی بس سلامت قاشر دپان آدم بستن مجھ سر کیا تیچا پتہ کس کیا پتہ چھ کی پتہ مقبول بارگاہ تھی خبر کتہ دہس من سمکھے اس نفر پنچہ کس نفر ہاتھ نین سلام کر کے ات من صاحب دل اتھ کس تان کیا ہوس صاحب دل معنی گو یہ تہندی زی من نیر سہ رد کران پروردگار نہ یہ نیر تہندی زی من یتھ صاحب دل سمکھوس کرنا سلام السلام علیکم تم کیا کورس تہند یہ وعلیکم سلام گو قبول کیا گو امس بنو حل مشکل امس بنو ہنگ تو منگس من محنت پیس نکالن اس لیے فرموخ بخل مہ کرو سلام من فرموخ علامن عرف تو ومن لم تعارف جان پہچان ولس تک سلام ان جانس تک سلام مگر یہ فرموخ سی قیامت چو علامتوں من اخ علامت میانس امتس گوبہ سلام کریں
من سمرز غبي سلام كريم سلام كريم سلام خود دراو يد دراو وان اگر كار تي كان سكاري پنن يوت كمان جان پہچان والن اگر اجنبی تمي سمت مسلمان مگر سلام كريس نه پت فرموك آخ زمان وات سو جان پہچان والن دي کرن سلام كي البتا خار پات کرن کیا کرن كتو آخ كتو گو ٹھیک پر چو سوچ والو كن تجوان سمبول و كن سمبول ہو فرموك پتیل بیہن گشی پتا سن اکیس بیس بد دعا دیون کیا اکیس بیس کیا سن بد دعا کت کڑو مزاکس مز کت مز تاہو آتا ملون سکتے وصل رات آتا گویو ہو گویو تی خوان یہ میسی ایوان یہ خی افسوس کس بات آج سی موبائل اس پر پیون کلام کرون خبر کا جان سی پینا کرون وجہ فرمو السلام قبل الکلام السلام میانی امت یا کلام برونٹ کرزی کیا سلام تکت ونک تکیمیس کرے یمیس تک کلام چی کرن فونس بچنا کلام کرن آت مزیس کوتا ہی گسن یہ چیز چیز لکڑ لکڑ باسن مگر ایم سوچ نقصان گسن انسان اس کیا جی ایم کر ہم سن حق زائی ہم کر فرمو افس سلام سلام فلویو سلام فلانک مانے گو جت یوس یہ تلیٹ سمجھو تیت لیٹ کرو سلام صاحب صاحب فرماون ایسی چاسن کام کرن کن جائی پال یہ بیت پال بوڑ ہوچ پالس ہمیان دے ایشو پالس ون یل ہوئی یکن آو یاو یکن بی سمکے دے بی کرن سلام بی کرن یوس فرمومت ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یل تشریف نیو معراج حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو کرن پروردگار سلام کیا رب اسمو سلام کرن سوچ پان سلام شنا اللہم انت سلام ومنك السلام ويلك يرجو السلام حينا ربنا بالسلام وادخنا دار السلام تمو کرن سلام کیا تاتسن سلام کرنی ال کیا کرو پنی بندگی ہوند اظہار کرو کیا اطاعتک اتحیات للہ اتحیات للہ وصلوات وطعبات اب ایک معنی کو اے پاک پروردگار معنی خالق تو مالک معنی رب زبانی عبادت ساری تو ہندے خاطر بدنی عبادت ساری تنجی خاطر مالی عبادت ساری آج رودا وان کیا بکایا اہن یا انسان مالی عبادت کرن قربان کرن گئے مالی عبادت حجز برن فارم ترین قسط پانچ اٹھ وقت گئی کس مالی عبادت چھنا مالی صدقہ فطر دتن زکات دتن عشر دتن گو مالی عبادت بدنی عبادت کو طواف کرن نماز پڑھن تلاوت کرن یم بدنی عبادت یم چھ زئی یا چھ مال یا چھ بدن مگر زیو کڑک الگ کیا زیو کڑک کیا جی یہ زیو سے نمو تانو من سلطان فرموک امی زیر سید گچن لش بدی جنتس لش بدی دوز کس لش بدی گچن جنتس لش بدی گچن سوال کیا ہے جی یہ زیو صحیح استعمال کر کیا کرن صحیح استعمال نفع وات لکن ذکر اذکار کرن تلاوت کرن دعا منگن رت کلام کرن یہ وات نیا جنتس کیا اگر پام دیتن کیا دیتن پام دیتن تان دیتن غبت کرن الزام لگون اپوز ونن دل پھڑوون کیا کیا کرن یہ وات نیس دوزخ یہ وات نیس اگر دو کر بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم مستوراتن مست فرمو یا معاشر النساء تصدقنا فینی اریت کن اکثر اہل النار اے خواتینو صدق خیرات ایجا کرن کیا خوب کرو صدق خیرات خوب وجہ فرمو میوش جہنم اس میں زیادہ زنان مر دزن کیا دزن معراج اس مسکات مس بی فرمو بی وسم مالدار دزن بی وسم مالدار دزن مستورات کو عرض بیما بیما یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت تو ای کیا وش وقت صرف مستورات کم زیادہ دزن مانی تے اس مگر زیادہ اس کم فرمو نہ کہ تکسن اللانا و تکفرن العشیرہ فرمو تو شو زیو خراب تو شو زیو تو شو لانتان کرن کیا شو کرن تو شو پام پام کرن اور لانت لانت چھتے ونن بیشو ناشکری کرن کیا شو کرن ناشکری چھو کرن آتما چاہ زیو ہندی تذکر کمی ہو سوال مالدار کیا جگہ سن دوز کس فرمو تمروی راتس دوز مال سیتی کا سیت نہ پیشن نہ دیگر نہ کانش چیز بیر رب جو گجی آشن پتہ یہ خوش چوستے تکیری فرمو امی مالن وات نہیں کات مز دوز قسم اگر مال صحیح استعمال گسے تلواتین جنتس تلواتین بہرحال یلی یوڑ عرض کر حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ زبانی عبادت تہندے خاطر بدنی عبادت تہندے خاطر مالی عبادت تہندے خاطر
پروردگارن کیا دیت واپس جواب؟ السلام علیک ایها النبی ورحمت اللہ وبرکاتہ. ام تل تو فکر ام کھت بڑ چیز شین کا ام کھت بڑ توپ کیا ہے؟ السلام علیک. السلام علیک تو پیٹرشن سلام ایها النبی اے نبی صلی اللہ علیہ وسلم ورحمت اللہ وبرکاتہ خدا سے رحمت آسن تو پہ تو برکت آسن تو پہ یل پروردگار گڈن کلام کر بندن سیت جنت اس کیا گڈن کلام ٹھیک ہے تو تائیں پروردگار بوزن نا جنتس ترائن جنتس اے چوئے جنتس سے گئے گام وم سری دور کیا گئی پھریک ترائن کیا ترائن وہ بس برحال ایئرپورٹس پہ چھ ڈاک کرن تم پتہ یل جہازس کھسن شکر خدا کن کیا نت یور امیگریشن ول کم تام ول ہم ول ول چوئے جنتس وہ گئی مشغول وی وی گو کھن چون وی گو نسنا پھیرنا وہ مش کاما کارا کھین نش وی تھجوال سنبھال نش دہن لاگن نش کان چیز کرن نش کھین بس نس تو وی ابدن یوت خوش دون نش بوجھ تو نش پرسان نش نماز پڑھن نش روزدار روزن گس یوت گھک توت نست پتہ یہ جمعہ کیا جمعہ دہ گھ اعلان کہ ہے جنتیو نیرو پکو پھلن پارکہ مز کت مز سہ یہ پارک کی سو پارک کیا آش تتہ آسن نورچہ کرسی کیا حج کرسی تو نائلان کرسی آسن تی نورک ممبر نورک نورکن ممبرن پہ بہن یم جنتی مگر مرد حضرات مسترادن تھن گری کت تھنک ام پت کیا گھ ام پت کھس ابر مگر یہ ابر نا یہ ابر کھسن یم پہ کت پہ سمندر پہ دریاو پہ نا کھسن سہ آس ابری شکل آس مگر سہ آس ات مز آس عام البتہ بوندا باندی گھ کیا گھ ہلکا ہلکا بوندا باندی گو اتنا سہ گلاب پاشس مزہ بروٹ بران سہ پتہ چھڑکاؤ کران سانس علاقہ مجھے شبس مز کران چھڑکاؤ کیا کران تاز نندر ٹھول آس نا آمت تم گھن بس دن چھکن آسان چھکن یہ مانتو یہ اتنے پہ اخ پھٹ پیو یتن بیاکھ پھٹ پیو یتن بیاکھ پھٹ پیو یتن بیاکھ پھٹ پیو سن اکوٹے آب بالٹی نی پہ نا چھڑکاؤ کیا یہ خوشبو کیا لکوڈ شکل مزہ خوشبو آسان گوڑ گھ چھڑکاؤ کیا گھ تین گوڑ ضرورت خوشبو مگر توت چھکنا کمن نزول من غفور رحیم کیا اللہ بس ام پت کیا گھ ام پت یہ آواز کیا السلام علیکم یا عبادی کیا السلام علیکم میانو بندو السلام علیکم میانو بندو سوال سلام کس کر کیا سلام قولم من رب الرحیم سورہ یاسین شریف اللہ تعالیٰ فرم بہ کرک سلام پانے بہ کرک سلام سبحان اللہ سبحان اللہ سلام کر پانے پروردگار تو سہ سلام آش کیا سہ سلام تب چاشنی کیا آش اخ بزرگ گیو مدینہ طیبہ کود گو حضرت مولانا عبداللہ درخواستی رحمت اللہ تعالیٰ علیہ ہجرت کرن کیا کرن دوبن بہ بہم ون توڑ ہوں سارے رخصت تو گو بہرحال مگر کیا کال گو سہ آو واپس سہ آو لکو دس نا چی گئی مستقل ون یم واپسی پہ نا واپسی آس کیا آس پتہ گو اکس بزرگس سمکھن حضرت مولانا عطا اللہ شاہ بخاری رحمتہ اللہ سادات مز عجیب غریب سہ گھ سہ قرآن پاک چش پڑھن تہند سہ خطبہ چش تہند تہند روی مبارک چش حضرت سید عطا اللہ بخاری رحمتہ اللہ گو تمس نش شاہ صاحب تھی بجرس مزے کرسی پہ بیڈس پہ بہت کورک ملاقات حضرت فرموس کہ چی گئی ہجرت کرت کیا واپس کیا جا کیا فرمان بہ سوزوس واپس بہ سوزوس بہرحال اس فکر تین متمر انکار گھن کر چیزن نا کیا بزرگ گو بزرگی بزرگ گو ہاں تم گھن پانس پہ قیاس کر تو مے ہسا سپدو جلوگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم کت سپدو اس پتہ کی خوابس مزا کت کا بہرحال حضرت مفتی تقی صاحب عثمانی فرماون تم حیات ونی تاوت برکاتم اللہ تعالیٰ کتنے عمر برکت تم فرماون میون باب صوب اس واقعہ بیان کرن کیا ہے اخ شخص گیو مدینہ طیبہ کود گو پتہ اس گڈنی دہ سلام عرض کرن سہ بوڑھو تور گھنسی سہ بزرگ بوڑھو تور سہ دن ہے بہ کم بتھ کر سلام آج چھ لک گھن تم موبائل اتس مز کیا ام کھت بڑ محرومی چھ دپان بروٹ یل گھن سلام عرض کرنے تم نٹ وتن کیا پانچ قدم اس پکان پتہ رکن بی چور قدم اس پکان پتہ رکن پتہ دپان بہ سا اور لائق کن پتہ دا پانو بہ ہوں اور گھت وار پتہ بہن
پتہ پران کم بزرگ گو سمکھن پکاؤ تمس ست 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 تو حضرت مفتی تقی صاحب عثمانی فرماون میون باب صوبہ صوبس حضرت مفتی شفیع صاحب رحمۃ اللہ یہ وار وار واقعہ ون کہ سہ سا گیو سلام عرض کرنے مگر سہ پوک نوٹ سہ پوک نوٹ تم بس نو اور لائق کی آواز آئی کیا آئی سہ ہے ملک تھی ونت ہاتفی ون تمس فرمس پک بروٹ کیا پک بروٹ کر سلام عرض پک بروٹ یہ ون تم لٹ مے ہسا ون اکہ دہ پنس والد صوبس مے دس ابا جان مے ون تو یہ کس بزرگا اس یہ کم زمان اس یہ کم یمس یہ دک پاک بروٹ کر سلام عرض تتہس مے بروٹ تہ لک تم تم جالین گمت ایزان تم دہ جالین تہ ایزان گھن آج سن دن تکن پکن فرموس مفتی تقی صاحب یہ میرا اپنا واقعہ ہے فرموس یہ مون پن واقعہ تو بہرحال حضرت مولانا عبداللہ درخواست رحمۃ اللہ فرماون مے ہسا ون حضرت شاہ صوبس عطا اللہ شاہ صوب رحمۃ اللہ کہ حضرت بسوس واپس کیا دھوپ چان چھ یہ مدینہ ٹائپس من ضرورت نیب کام کر روز تھی بی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس مالی عبداللہ تت مون صاحب زادہ تت مون کیا سادات من اس نا تت مون صاحب زادہ عطا اللہ کیا عطا اللہ سن مین سلام کیا ونجس بعد سلام ونجس بس راضی تو خوش بس راضی تو دعا چھ کر ختم نبوت کام کر بہرحال حضرت مولانا عبداللہ درخواست گو تو حضرت چیتی کورک کھرپٹ ورپٹ ات سی ونس حضرت تمو چھو سلام سوزم کیا فرموس تمو ہوتا میون ناو آتھا نے میرا نام لیا فرموس آنس دپن یہ سب بیڈ پیٹ وون کس گو کس گو بیڈ پیٹ وون عطا اللہ شاہ صاحب رحمت گو بیڈ پیٹ کیس گو بون امس گئی کیفیت تیری امس کیا گئی ہاں دوپن کت بت کت حضرت ہے نا دوستو یہ گئی یہ گو تم بیس سلام ووتس کیا پان فرم پان بوزن یہ کیفیت گئی تیری یل پروردگار سلام کر دس آش فی ذالکم فلیتنافس المتنافسون اس بڑ دولت دن اللہ تعالیٰ ہن مگر اس باسو اس بڑ دولت چونٹ یمے ڈون یمے قالین کھچ یمے باقی چیز یمے پلو پوشاک اس خبر کھا بڑ دولت دن اللہ تعالیٰ ہن بہرحال دپن قدرے جوہر شاہ داند یاب داند جوہری گوڈنک فرمو افشو سلام تہ جان مے کن کیا فرمو دوم فرم و اتام الطعام اتم الطعام افشو سلام سلام اتم الطعام امرک سے لوکو کھانا چان غریب غربا یتیم مساکین بخیل مہ بنو کھان اتم الطعام وصلوا باللیل وصلوا الارحام ترم فرم وصل الارحام گو رشتہ جوڑو کیا رشتہ مہ ژٹو رشتہ جوڑو رشتہ عام طور چھنان بہ گیس اکس بیمارس خبر تمس ایکسیڈنٹ گومت تو سا پلستر ولستر کرت کتان خدا بچے تم پن ون ترت تو ہزمس خبرا برا مے پس یہ سا یہ چون برادر مے من من سمکھان تمس چان خبر اتر پہ دپن ہاں میون برادر دون تمس پتہ مین کیا مکان اکی یمن دون تمس پتہ مین سہ زان یور آمت سہ زان یور گو بوئے چھ بوئس خبر آمت جی اس لیے فرمو کہ وصل الارحام رشتہ جوڑو کیا کرو پینٹن پہ مٹو کی گئی ملالیت پانہ ون لاسٹس اچھ پتہ کہ باغر خان ملال اس گوت کمیو کہ یمن آئی نوش باغر خان سوزک نا ہائے ہائے حدیث پاکس من مومن کم کھوان کیا مومن وچ آ مومن توجہ مومنس باغر خان تو کلچ وڑک یہ رشتہ پھلک ملال گھن نا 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 کتابن مز لکھ دلچی بیماری کیا حسد کبر غرور تمائز تھی مجھ لکھ زیادہ خانے کی حوس کیا حوس آس نا چم گتل کیا چم چم یہ دل کی بیماری ہے یہ دل کی بیماری ہے تو بہرحال فرمو کہ ان پیٹن پہ مت دور رہو رشتہ نقصان کوتا گھن سبحان اللہ بوجھ تو نقصان ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ یل مخلوق بنو کیا لما خلق اللہ الخلق مخلوق بنو ٹھیک مخلوق خدا برٹھ کن فرماون ات گو رشتہ کھڑا کس گو کھڑا کیا شکل آس اللہ تعالیٰ زان رشتہ گو کھڑا مگر گو کھڑا تتن یتن مظلوم کھڑا گھن کس اللہ تعالیٰ فرموس کیا دلیل کیا
كيف گو کھڑا وجہ يا ولي تعالى ميون کیا کرت کیا چي بنوت رشتي ميون کیا کرت فرموس کیا دنس ناز مي لاتمنڈ کرن تے کیا کرن تے بغیر خان پیٹ اس با پنن زرالاون بغیر خان پیٹ تے رشتي چھن چا کلچ وڈس پیٹ ملال گشن کیمو پروس ناشی کی یو دور نسیت کیا کرت ميون کر چار ميون کر چار اخر واچ عجیب فرمو کہ رشتہ کو کھڑا کیا فاقذ حق الرحمن تم کر حضرت رحمان سن حلس تھا کا اس سمجھانے موجب کیا پرائن زمان یہ بادشاہ سی گشے کا سوس ونن ہے فلن کھیم زمین فلن کرم ظلم وغیرہ مگر یہ زیادہ ظلم اوس گسن سوس یہ صرف ڈائریکٹ بادشاہ سی کا کمس نش پدوس پدن اتھ لاگن تمس یہ حق ویش ونن کیا کا امیک مانے گو امیک شکن بقایا تھومت أنا أقول لك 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 أنا بلکہ خاندار چھن خاندار چھ کاتی کر 5 وری گئی کس گئی کس وری گئی 5 وری گئی خوش خوش آسن یپاری خوش آسن اپاری ہت لگ راز تہ گاز ہت لگ ہاں نون کیا کرو ربن فرموس اے رشتہ چشیا منظور نمس کیا ہز فرموس من وصل کی وصلتہ ممن قطع کی قطعتہ یس چ جوڑی س جوڑن پانس یس چ چٹی س چٹن پانس کی شی يوسف جوري سجوران قانس يوسف ساتي ستاتن قانس نشي بي فرمو يوسف رشتو شكا ياسج حضرت الرحمن سن شاخ شاخ لوندا كاش يتكر بون شاسن يسبو سمجانا كتر ما تاتشي ميري وايتان بون شواري بورد اتو اخلان هوت بياسس يتا دونكوليس اخوتي بياخ يتي كان فرمو كتكر يوسف رشتو شكا اترشتو ستالوك فرمدigار السويت توي شو الله تعالى سنا رحيم تو رحمان تاتم چي ري هايت ميم كيا ري هايت ميم رحيم اتم تري رحمان ري هايت ميم بيش اڑرو علاو رشتا شونا عربي پر رحيم كيا رحيم تو شونا تم جمع ارحام زبيل ارحام رحيم انك ماني گو ري هايت ميم اچ تيمي هر بيم رحمان اسمن شيم رحيم اسمن توي فرموك رشتا شو جوڑ حضرت رحمان سي كم سي أمي ماني گو يم رشتا چوٹ كيا تلن چٹت رشتا معمولي پینچس پر واريا دبن دبن سزانيا فون کرن بوئي هز بوئي كيا پران زمان دبو ستاي بنتیت ہے تاي فرصتين آئي آئي كيا کرن تجوانے سنبالن كيا سلام تجوانے سنبال بيش خاد تراؤن وغیر بي وغیر ہو يم سری چیز آز كيا وين ناز آز کیا وانی آز چیز بٹن ہلو سلام علیکم ٹھیک پٹی دبن سزانیا فون کرن کس بوش نہ بینی فون کرن کی چیز نہ کرن کر سین نہ کیا چیز کرس نہ والله عالم تو فرمو یہ می رشت چوٹ کیا تم چوٹ ہوت لنڈ کا تات کلی سٹن کرن نہ جدا کیا کرن فرمو اچھا گو چکرت لنڈ جدا مینش چکرت پانس جدا چکرت یہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم افش السلام کیا سلام فولو یو و اتیمو تعام کھانا یو چانو بخیل ملو یو کہتے ہیں وصلو باللیل کیا وصلو الارحام تری ارحام رشت جوڑیو کیا یوڑے گشیو سلام علیکم وعلیکم سلام آج کیا مالا لیا سکریو دور سکریو دور سوریم فرمو وصلو باللیل والناس نیام نماز پڑھ جو تم ساتھ نماز پڑھ سو تم ساتھ یہ ساتھ لوک کھا کاشن کڑن کیا ہشن کڑن تم ہشن شنگت کیا ہشن شنگت سوال پت کیا گش فرمو یسم چور کام کر کیا کر سلام پھولائی اور غربان کھانا چانائی ہاں اور رشتہ جوڑ رات کی پڑھ نماز تہجد تدخل الجنت بالسلام حساب رستی جنتس کیا حساب رستی جنتس ہے حساب رستی جنتس اہن اچھا كيف كان ناز يوسف تهجد پر چھ پڑھنا پانچ وقت کی یوسف لوگن کھانا چانا سدینا اسر زکات کی اس یوڑے گش رشدار السلام علیکم ایم مانے کو یہ کرن ظلم کہاں چھ یہ کرن ظلم یوسف پرات کنا یوڑے سلام اس کرن اس کتے اس کی برغرور نہ چھ بیا پرات نہیں گش میں سلام کرن
فرموک البادی بالسلام بریو مل الكبر یس یوڑے لوکن سلام آش کرن فرموک بسو گارنٹی دیوان امیشن دلس من کبر کی ہیں امیشن کبر اگر آش اس کیا اگر آش یس سلام یوڑے کر سائرنی امی سلامی برکت کرس پروردگار کبر دور دوستو یس خطرناک ہارٹ پرابلم کوس دلس من کیا آسن کیا آش گناہ کر پروردگار معاف تبیس گاس میں کوری معاف فرموک کبر چھتو میں معاف کرن کی کیا کیا کبر معاف فرمش مین وردی تجا دھیان میں کن حدیث قدسی کبر چھ میون ورد مش مین وردی الکبریا و ردائی والعظمت ازاری حج ال حجس گسن چھ پلو چھس کڑی نبر پتہ کیا لاج احرام تم کس پلو چھ آسن ز اکھ گوس گنڈن تل ات ون عربی پٹ ازار کیا تت چھ کوشر ترجم یزار بیا گو پیٹھم ات ون عربی پٹ ردا کیا یس اس پٹھ ولن چادر پٹ چونکہ اہل عرب زیادہ پہن یمے زپلو استعمال توے فرموک یہ مثال فرموک تھزر تو بجر کیا کبریائی یہ آس مین چادری پٹ الحمدللہ یہ سمجھا خاطر فرمومت تمو نت ول پرودگار چادر پٹ تم چادر ول ضرورت اللہ نور سماوات ولر مگر یہ سمجھو یہ سمجھ فرموک کہ کبریائی یہ مین پیٹھم چادری پٹ ول عظمت اظہاری عظمت تو بزرگی تو شان یو مون تہ بند اس ہسا مون بند کان تہ پنس پانس سمجھ وار بوڑ کیا کبریس کیا یس فرعونن ووننا انا ربکم الاعلی ووننا کن نہ انا ربکم الاعلی ادنا تہ نہ اعلی گو انسان سمجھ امیک معنی گو ام انسانن واج چادری پٹ مے نش تو وجن پانس وجن اخ شخص یپر پکان یہ بادشاہ یہ امس دس ولت بیا احمق آو وار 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 بادشاہ دن دسس تھپ تو چول تو ولن پانس ولن ون امس رٹنا کن کیا رٹنس اچھا چلو یہ تھی گھو دکاندارس نش تمس ہوت کپور کیا ہوتس مگر وردی کپور اس ملٹری والن آن لگت یا پولیس والن سو تک وردی کیا سو لج سو وردی کس پہ تم سٹار وٹار تہ بنائی ہکو نا بنائت پہ درا پکان لوٹ تجن اتس من لوٹ تجن کتھا تک کورس کارڈ چیک کیا کورس تت وچ یہ کیا کام کرن یہ اس کرن دسل کام چھان کام دکانداری مولوی کیسا تہ دوستو وردی کمس لگت پولیس وردی امس ترائے نا کن رٹنس یہ دپک نا یہ پنی وردی ونکھ نا ان کے کنس کٹ ننال ونو جرم شاہ کن کیا لگت یہ وردی چھ امہ وردی ہند مستحق کی تھی یہ خاص وردی خاص طبقس خاطر مے ون تو اس پروردگار سن وردی لاگ تمس ترایا پروردگار فرم بہ تراون نا کی بہ تراون نا تو فرمو کہ یہ سا زالن بہ دوزخس من دپس زک انتل انک انتل عزیز الکریم دس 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 توریا فکر بوڑھ چکا ون کن فرمو اس افس سلام کر کیا کر سلام آس یورے کر فرمو اگر کبر آس کیا سلامی برکت کرس پروردگار کبر دور فرموک تدخل الجنت بسلام یہ حضرت عبداللہ بن سلام فرماون یہ ارشاد بوز میں گوڈنس لش بزبان حضرت رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم ات مجلس من پڑن کلم ات مجلس من پڑن اہن تعریف کر پروردگار قرآن پاکس من ناو ہن رستی ناو ہے نا رست یہ یہودو مز علما مز یہود امس ون یہ سا علم سمندر کیا یل بوزک دپک ہے امس کلم پٹن دپک ہے یہ زانون اس کیا یہ کہین وغیرہ ذالک بہرحال تو سورہ حشر کم گڈنک ضرور چھ تت مجھ یہودن ہن تذکر تمو کر نا قدر حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اکہ دہ گئی کامہ ہند خاطر رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمبرائی کھڑپنس کیا دپک شہلس بہمو تو مکان اس تتن تت اس شہجار تتت شہلس سائے تتن تر تم کہ سترن وترن وغیرہ ہو یہ ظہری اعتبار کورک احترام مگر اندر کن نا ون تو تشریف تتن رسول اللہ وسلمو یت بدبخت یہود ہپاری نک جوان پانچ ہٹ تمو تل بوڑ کنہ پل مانتو شیت کلو آسا نمتھ کلو آسا پنژہ کلو کتا اس وار تل کھوڑ ہیور کت کھوڑ ہیور فرم دپک یت یہ تشریف فرما یہ صاحب ہیور کھسو پل دیو دھر پل دیو پت بوزو پت یہ روایت مز پت بوزو یل تمو برابر پل واتنو ہیور کیا واتنو جبریل امین علیہ الصلوۃ والسلام تشریف تم کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ بدبخت اس کھوڑ پال ہیور کیا کھوڑ
تشریف نیو حس کیا حضرت وہ تھو تو ہمن گئے روشی ائی اس لیے فرموک اے ایمان والو یم خوش نو خدا اس کے یم کر نہ قدر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین سوزا میں یمن کن اے ایمان والو یتن تو یز غلطی کریو کیا یتن تو خدا ناراض کریون یتن تو خدا اس کھچوئی نہ يا أيها الذين آمنوا اتقوا الله اي ايمان والو يهودن هن واقعات بوزو منافقن هن واقعات بوزو آونا تمي تشريح کرنے میں کیا مر قرآن پاکس من چھو تو اي خوچو پروردگارس يا أيها الناس اتقوا يا أيها الذين آمنوا اتقوا الله ربس خوچو خوچ خوچ گزاریو زندگی بھی کیا کریو ولتنظر نفس ما قدمت لغد عجیب نصیحت چھی پرد کا انسان کری غور کیا کری نہ سرسری نہ غور کری اصل پوشت سوچی سوچی کہ اگر بہ آز گزریو اس تو قبر مز کرن شام برونٹی دفن اگر رات کیوت گزریو اس تو صبح فجر پت کرن پاگا ونکی ساس دنیا حسن مش کہیں فرموس سکر غور یوت چا گسن چھی یوت چا توڑ کیا سوزت یوت چا گسن چھی توڑ کیا سوزت توڑ کیا سوال چھو کہ سُہ کوتاہ دور چھُ سُہ بیاکھ عالم فرموس غد سُہ چھُ پگہ سُہ چھُ پگہ کیٛازِ فرموس غد گوٚو کل آئندہ آنے والا کل پگہ فرموس ترٛیو چیٖزو موٗجوٗب کیٛاہ ترٛیو چیٖز اے ایمان والے یوٗتاہ ژےٚ یقیٖن چھُ پگہ چھُ بٹوار پگہ چھا بٹوار کِنہٕ کٔژ فیٖصدی کٲنٛسہِ ما شک اتھ منٛز یقیٖنی کٲمِل چھا کِنہٕ آتھوار چھِ یقیٖنی محکم چھُ پگہ چھُ بٹوار یِتھ کٲٹھۍ چھُ پگہُک یقیٖن چھُ ایمان والے یُتھُے یقیٖن تھٲو ژٕ قیامتُک کَمیُک وہ یقیناً آئے گی وہ یقیناً پگہ چھا دور کہ نزدیک نہ حظ کٲلکیتھ چھُ دور چھا پگہ کیٛاہ چھُ فرموس یِس نزدیٖک چھے قیامت یِس نزدیٖک چھے ہے دَپان ہے قیامت یی قبر کر تانۍ سۄ چھا خۄداے سٕنٛز پتہ فرموہس کہِ یُس انسان گُزریو تٔمِس گٔے قیامت تَمے ساتہٕ برپا تٔمِس گٔے قیامت تَمے ساتہٕ کیٛازِ فرمو مَم ماتا قامت قیامت ہوٗ یُس موٗد قیامت گٔیَس کٲم یُس موٗد قیامت گٔیَس کیٛازِ مرنہٕ سۭتۍ سۭتی بٔلکہِ مرنہٕ برونٛٹھٕے چھُ گژھان قیامتٕکۍ آثار أمِس پٮ۪ٹھ جٲری اگر یہِ ایمان وول چھُ مُتقی پرہیزگار وُنہِ چھُ زِندَے کیٛاہ چھُ ٲخری لمحاتَن منٛز کیٛاہ چھُ وُنہِ چھُ زوٗ نیرنَے ملٲے گٔے اِظہار گٔے ملٲے یہِ چھُ وٕچھان تِمن کیٛاہ چھُ وٕچھان چھُ یِمَے کَفن ہٮ۪تھ کیٛاہ ٲے خۄشبوٗ ہٮ۪تھ اللہ أمِس چھِ سلام کَران أمِس اَسَلامُ علیکُم یا ؤلی اللہ یعنی کہِ اَسَلامُ علیکُم یا غلام رسول اسلام یا عبدالغنی نہ نہ یا ؤلی اللہ کیٛاہ اے خۄداے سٕنٛدۍ ٹاٹہِ سلام ٲسِن ژےٚ پٮ۪ٹھ کیٛاہ مگر اِنسان چھُ گابرَن کیٛاہ چھُ روٗح چھُ دَپان بہٕ کوٚت گژھٕ أمِس توٚر فِکرِ مےٚ نِنہٕ وۄنۍ مےٚ بہرحال پَتہٕ چھُ جبریٖل امی علیہ السلام یِوان ملک الموت علیہ الصلوۃ والسلام بہٕ کَرٕ اِشارٕے یوت تُکُن سُہ چھُ بیٚہوان شاندَس پٮ۪ٹھ کیٛاہ سُہ چھُ خۄش خبری وَنان أمِس بیٚیہِ چھُس وَنان رۄبہٕ سٕنٛز سلام رۄبہٕ سٕنٛز رۄبَن سُنٛدُے سلام پَکھ نیر پَتہٕ چھُ آیے کٔریٖم پَران یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیۃ فادخلی فی عبادی وادخلی جنتی اے اطمینان والی نفس نفس مطمئنہ گوٚو سُہ ییٚمِس وَنان نفرت گژھِ کیٛاہ گژھِ اور نیکٮ۪ن ہٕنٛز رغبت آسٮ۪س کیٛاہ آسٮ۪س نٮ۪ماز تِلاوت أتھۍ سۭتۍ گُزٲری نَم کٔژ تانۍ دۄہ دُنیِہِکۍ اور فرموس ارجعی الی ربک نیر گژھ قبرِستان نہٕ کینٛہہ نیر گژھ پَنٕنِس رۄبَس نِش کٔمِس نِش یہِ چھِ کہِ روٗح چھُ گژھان پَنٕنِس رۄبَس نِش گۄڈٕ جِسم ترٛووُکھ قبرِستانَس منٛز روٗح کوٚت گوٚو رۄبَس نِش ارجعی الی ربک راضیۃ مرضیۃ ژٕ اوسُکھ تٔمِس رٲضی سُہ چھُے ژےٚ رٲضی ژٕ اوسُکھ تَہنٛدٮ۪ن احکاماتَن رٲضی تٔمۍ دوٚپُے روز روزگار تہٕ اَدٕ کیٛاہ حظ وۄتھ سُلے تہٕ پَر فجر نٮ۪ماز اَدٕ کیٛاہ حظ دِو شُر زکات تہٕ اَدٕ کیٛاہ حظ وَن پوٚز تہٕ اَدٕ کیٛاہ حظ فلٲنۍ کٲم کٔرۍ زِ نہٕ کینٛہہ اَدٕ کیٛاہ حظ ژٕ اوسُکھ رٲضی تٔمِس سُہ چھُے ژےٚ رٲضی سُہ چھُے رۄبَن فرموس فدخلی فی عبادی فدخلی نیر اَس میانٮ۪ن خاص بنٛدَن منٛز اوٚتانۍ اوسُکھ عوامَس منٛز کَتھ منٛز اوسُکھ تَتہِ اوس رَلہٕ گڑھ کیٛاہ اوس میانٮ۪ن خاص بنٛدَن منٛز فدخلی جنتی فدخلی اَز جنتَس تہٕ گوٚو نہٕ اَتے پٮ۪ٹھ جنتُک معاملہٕ شروٗع فرموُکھ یُس نافرمان آسہِ اللہ تعالیٰ دِن نجات ایمانٕے آسٮ۪س نہٕ یا ایمان آسٮ۪س قدرا کٔرٕن نہٕ مان ژٕ یِہوے چرساو اوس چٮ۪وان یا پب جی اوس گِنٛدان اوٚنُن حرام حلال اورٕ گُتُل جمع کٔرۍ کٔرۍ بَس صرف گرٕ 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 چھِ کَلَس موت آس الحمدُ اللہ أمِس سۭتۍ کیٛاہ معاملہٕ گژھِ ٲے مَلٲے کیٛاہ ٲے
هم آي نور شكل مز كات مز مگر يم چكرين خطرناك كيا شه دان چك نبر كون دان چك جات چك گتش شديس پاكس مز استغفر الله يم آي مسجد بس اخرجو انفسكم كيا چل نکال اپنی جان نکال اپنی روح کرا شوال روح شن مانن سخوش نا قرآن پاکس مز یب دربون وجوب انت بارخم خدا نا يم چمش چوب دیون بچست شانن بچست يشو قرآن پاکس مز دوستو مي وينتو قيامت گينه مي سنتي مي شروع نيوخ كريت تو ام سات چ انسان پنس روح اس وشن از تاي وشن نه روح چ امس ام سات امس كلام كرن انسان اس سيج شو اخري كلام تجي جان مكن روح چ ونن امس انسان اس خدايا نجات دپن جس لانا پي نه چا چکور پنن پان تي برباد بت کوتل برباد سو سو نافرمان خدا سن كم سن چوسين آخرت یاد کہیں چوسين مرون یاد کہیں جنت جانت اوسين چھ مجری چنش پنن پان دی لوگ تاونس بیت لوگ تاونس نیوخ روخ کڑت یمی چھم چوب دیون تہ تمسا سور گم لڑکانن اگر چ ظاہری ایک بار بوز نی نہ ناز اس برونٹ کنا سنگیت اخ شخص زش سنگیت اخ چھ خانے کا بس طواف کرن کیا اش کرن کروخش کڑن یتی بیوز سولارن پات کوس دارن سو گو دل بیارو کین بٹو کین کپر تان کین گو دل دوان شاچس کھتمت دشوے کرے سشاد ہو وتی تو چائے چیو کیا اکی چھ پھم کھسمس کیا دون دشین کی نظر اما بک چھس سشما لارن چن ہاں دپن ہے مش داگ یا پر کیا چھس دوستو اسے تھی اس ناوس خانے کا بوزن اوش تم برتی بیر بوزن مگر یوسا وچن چن تو قبرستان اس کے تا فکر یم سے کیا کرو یم سے کیا کرو اس لیے فرمو کہ اتے پر گئے امس قیامت شروع فرمو والتن زور نفس ما قدمت لغد اج ترمانی ترے موجب کا آخ یقین تھا قیام تو کیا سوشی پگا سوشی سٹا نزدیک سٹا نزدیک نزدیک جس بے کیا چھئی سوری دنیا زندگی اگر حدس وری ساسس وری خلوجس یہ باشی آخ دو کیا باشی بلکہ قرآن پاکس من سے تدبین تم اسے گھنٹ سی دنیا اس کیا اس اس لیے مختصر زندگی چھئی دنیا کام تی کرشے ضرورت مگر آخ دو مشراو کیا وان کر بہ ترجمہ یوت یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والو کھوچو خدا اس نافرمانو بنیو کہ ولتنظر نفس ما قدمت لغد پرت کا انسان لکوٹ استن بوڑ استن مہنی استن زین استن پڑ مت استن ان پڑ استن گامو استن شہر ول پرت کا سکر غور می کیا پگا کی توڑ سوز مت وتقوا اللہ دو منٹ اے ایمان والو کھوچو خدا اس ایک سی ایت اس مجھے دو منٹ فرماون اللہ تعالی کھوچو خدا اس وجہ ان اللہ خبیر بما تعملون تو یم عمل کرن چھو لکن برونٹ کین کرتو کھٹت کرتو دوہلی کرتو رات چت کرتو سو سوری معلوم پروردگار اس تمی چھ پتہ پگا سزا کمی دمو تو رت جزا کمی دمو ولا تكونوا كالذين نسوا الله اے ایمان والو یتن تم لکن ہی گشو یمو خدای مشرو یمو رب گو مشد خوف درو تہ دل مز اڑے ون سو چین نوز اللہ من والے بیا کو تم دم خدا صاحب چین اج چلو چھا مستقیم بنو اوتر جوان اگ تا یاد دم خدا چن کوئی نہیں پڑم سائنس نو تو چکیم بنو دم بنس پانے مس کیا چھ کرن فضول کلام بہرحال سمجھو مو پچھ کی اج کاشر پٹھی دوستو فرمو کہ ولا تکونو کل نس اللہ ایمان والو مکر یو غلطی تیت مو بنیو یمو لوکو خدای فانسام انفسهم استغفر الله پروردگار مشرے تیم کیا کریو یہ مرضی شتی اولائک هم الفاسقون فرمیم چھ فاسق کیا شت خدا ناز فاسق کو معنی گو یوس گردن مز راز نبر کاٹ تے پتروج راج رستی پتروج پت فرمو گوئیں گے یم زتاب کس خدا اس مانن ول نہ مانن ول فرما بردار نا فرمان اللہ تعالی فرماون لا يستوي اتسيت لا يستوي اصحاب النار واصحاب الجنه فرمو نمگے اصحاب النار کیا نمگے اصحاب الجنه حضرت مفتی صاحب اس ترجم کرن آگ والے اور باغ والے برابر نہیں ہو سکتے آگ والے اور باغ والے برابر نہیں ہو سکتے کیا آگ نار تو جنت فرمو یہ میکن برابر رشید کی کتے کہ آپ نارس میں دزن بیاف چھ اوش کرن فرمو اصحاب الجنت هم الفائزون جنتی تو کامیاب ہے جنتی تو حدیث پاک پوڑ میں دکھر ترجمہ یوت ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم باسا ونو تے عقل مند کس کیا یت کچ سری پانس عقل مند ورن چھنا ون کس میں پانس بیوکو عقل مند الکیس من دان نفسہ
یم پنن نفس کنٹرول کر کیا کرن کنٹرول کر پت بنون پابند شریعت کیا دینک پابند بنون عامر پابند الکیس من دان نفس و عمل لما بعد الموت تم اعمال رود کرن یم تمس مرن پت بکار ین یمس تک ضرورت چھس یا سچ عقل من بیوقوف کس گو ولا عاجز من اتبع نفسه هواها وتمنى على الله فرمو بیوقوف تا ہمک چھ سو یس خواہشاتن پت پت پوک کت پت شریعت اس پر پت پوک نہیں کہ امیک سزا بوک دس مرن پت لگس پتا اللہ تبارک تعالی بنین ساری فرما بردار وفادار مختصر دعا اس تم پتہ نماز انشاءاللہ اللهم لك الحمد كله ولك الشكر كله اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى آل طاعتك أجمعين وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين رب اغفر وارحم وأنت خير الراحمين يا الله سٹا شان و رب چھک عظمت وول رب چھک حليم تہ چھک کریم تہ چھک رحیم تہ چھک چان قدرت نی وسیل چان رحمت نی وسیل یا اللہ سانی گناہ کر سری معاف اس کر ایمان کامل عطا اس کر یقین عطا یا اللہ اس کر پن محبت عطا پنی معرفت کر عطا حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم محبت کر عطا تین شفاعت و وصالت کر نصیب تین اطاعت کر نصیب یا اللہ بی کر سانی مشکلات سہل تا آسان یا اللہ بیمار دری سے شٹا اے شان بڑے رب اسی درخواست کرن عاجزانہ درخواست شان بیمارن بخش شفا یا اللہ دوا ورئی بخش شفا یا اللہ اکستان شک دو ونچوک دوا ونچوک میادہ سے تکلیف خدایا ون بچاو سے میں تکلیف ہو نش خدایا آپریشن نش نجات پروردگار بدداد نش نجات ٹیومر گس نش نجات کینسر نش نجات ہارٹ پرابلم نش نجات کڈنی پرابلم نش نجات یا اللہ اس کر حفاظت رچ سانس اہل عیال اس کر حفاظت رچ سان بین بائن کر حفاظت رچ تین اولادن کر حفاظت رچ یا اللہ بے روزگار سوز روزگار بے جوڑن کر رت جوڑ عطا بے اولاد واریہ یا اللہ اولاد صالح کر عطا یمن اولاد کرتا جمن کا روش حفاظت سان اولادن کا روش حفاظت پروردگار دیت امتحان اڑن سے امتحان ان وول پروردگار کامیابی کر خطا کام رنی کر خطا پن قدرت سے کر کامیابی عطا یہ جماعت اس کن ترا رحمت اس محبت اس نظر مغفرت اس نظر یہ بشی کرن آباد یہ اللہ کرن آباد یہ سون ملک کشمیر کرن آباد یہ جا دین بہار اسلام بہار امن رزق روزگار صحت عزت بہار بلاد اسلامیہ کا روش حفاظت کائنات کے مسلمان کر دستگیری سفید پوشن کر یری یتیمن کر دستگیری منڈن مسکینن کر ات رٹ یم جیلن من بند یا اللہ تم کر آزاد یا اللہ یم ہسپتالن من بیمار تمن گھر سون سمن کر قبول ون بوزن کر قبول ونس من کوتا مس کر معاف یا اللہ یم ساری دعا کر قبول بپاش بہ وسالت حضرت رسول مقبول صلی اللہ علیہ وسلم